السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، وبعد، معزز طلاب وطالبات، اللہ تعالیٰ کے فضل و احسان اور فضل و کرم سے آپ اس وقت صحیح مسلم شریف کتاب الفتن و اشراط الساعہ کا درس سماعت کر رہے ہیں. آج سے انشاءاللہ تعالیٰ پونچم باب حض باب و حلا کے حاضح الامہ بعضیہم ببعض، باب اتبار اس اندر کہ یم امتک آخ حص گیسے یا یم امتک آخ جماعت گیسے یم امت کے بے ایک جماعت کے ذریعے ہلاک یعنی قتل، اور مراد چی کہ لوگ کرن اور یور قتل و غارت صحیح. اس پٹھ ام بوٹ میں احادیثن اندر پور نبی صلی اللہ علیہ وسلم فرمو و یکثر الحرج، یل تمن پرسنا حرج کیا گو تم فرمو قتل و غارت گری گس عام. اس ایسی ممکن حدیث مبارک میں شو میں تو ایسمی آواز واتن ہے امام مسلم رحمہ اللہ فرمو حدثنا ابو الربیع العتكي وقتيبة ابن سعيد كلاهما عن حماد بن زيد. طبعا ما سمون حديث ابو الربيع عتكيا اور بي قتيبة ابن سعيد اور تمن دانوني شو استاد حماد ابن زيد، يعني تمن دانوني يقول يه حديث رواية فانس استاد حماد ابن زيد اسنش. واللفظ لقتيبة وہیں چھ امام مسلم رحمہ اللہ فرمان کہ اگر مے بوز ابو الربیع اس نشتی تو قتیبہ بن سعید اس نشتی تو مے یم لفظ یتنس پنی کتاب اندر ذکر شکر میں تیما سے چھ الفاظ قتیبہ سن. قال حدثنا حماد عن ایوب عن ابی قلابہ عن ابی اسماء عن ثوبان قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ زوالی الارض. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ثوبان کا روایت فرمان پائے گا مرسے وہ فرمو ان اللہ زوالی الارض، ان اللہ زوالی الارض، یقیناً اللہ تعالیٰ نے میرے لیے زمین کو سمیٹا، میانی خطر سمیٹ اللہ تعالیٰ نے زمین. فرائیت مشارقہا و مغاربہا، لہذا مے وچھ زمین ایک مشرق تھی زمین ایک مغرب تھی. و ان امتی سیبلغ ملکها ما زوی لی منها، اور یقیناً میانی امت یو زن بادشاہت چھ سو وات توتام برابر یہ چاہان زمین اللہ تعالیٰ ہن میانہ خطر سمیٹن. ما زوی لی منها، یہ چاہان زمین اندر میانہ خطر سمیٹن آئے توتامت وات میانی امتش بادشاہت. وَأُوْتِيْتُ الْكَنْزَيْنِ الْأَحْمَرَ وَالْأَبْيَضِ، اور میں آئی زک خزان دینا وزل تو بے سفیر. وَإِنِّي سَأَلْتُ رَبِّي لِأُمَّتِي، اور میں سم مونگ پانی سرابس پانی امت قدر دعا اللہ یهلکہا بسنت عامہ، کہ رب گسنی من عام کہت سیلی سے ہلاک کرن کے کہ بے ایک وقت دی عذاب کہت سیلی گس. آخ دعا مونگ میں یہ وَأَلَّا يُسَلِّتَ عَلَيْهِمْ عَدُوًا مِنْ سِوَا أَنفُسِهِمْ، اور دوئیم دعا مونگ میں یہ کہ اللہ تعالیٰ گوست ایمن پر کان دشمن کارون مسلط یوس ایمو نیبریم آئیسی وپر آئیسی وپر دشمن گوست مسلط گاسو. فَيَسْتَبِيحَ بَيْضَتَهُمْ، یوس ایمن آند ہیہ تباہ کر استباہ بَيْضَتَهُ گو مثلا بَيْضَ شاہ اصل پر عربی سندر وانا اصلی ٹھول است، یعنی ٹھول تام کر ختم، یعنی مراد چی کہ یس یمن آن ہے تباہ کر یہ گوشت نہ گاس. و ان ربی قال، اور می ربن فرمو میں واپس یا محمد اے محمد صلی اللہ علیہ وسلم انی اذا قضیت قضاء فانه لا يرد، یقینا یل بکا فیصلہ شوس کر سوشن رادی ون کرنے کے. و انی اعطیتک لامتک، اور یقینا میں کرمتا ہے عطا تہنی امت خاطر اللہ اہلکہم بسنت عامہ، کہ بکا رکھنے تم ہلاک عام عذاب سے کی. و اللہ اسلط علیہم عدوا سوا انفسہم، اور نہ کر بہ تمن پہ کان دشمن مسلط سو یس تمو نیبرم آس وپر آس. یستبیح بیزتہم، یس آند ہے تمن تباہ کر ختم کر قتل کر.
ولو اجتمع عليهم من بأقطارها أو قال من بين أقطارها. اگرچہ زمین و آسمانس مز یم تہ لوک تم سری سم تم تہ ہیکن نہ یمن کرت مطلب آند ہیتھ تباہ کہین حتی یکون بعضہم یہلک بعضا ویسبی بعضہم بعضا. البتہ اکس اخ کرن یم قتل اکس اخ بناون یم غلام لوڈی بناون اکس اخ تہ گس. قولو صلی اللہ علیہ وسلم ان اللہ قد زوا لی الارض یسی پیغمبر صاحب فرمو یقینا میں خطر او زمین سمیٹنے. امام نووی رحمہ اللہ فرمان اما زوا فمعناه جمع یسی زوا لفظ شیطان سامد استعمال کرنا امی معنی کو جمع ہو کر. وهذا الحديث فيه معجزات ظاهره تبع حدیث اندر چه ظاهر معجزہ. وقد وقعت كلها بحمد الله اللہ تعالی سین حمد سیتن تہد تعریف و ستم سری معجزات آئے واقع یم گے سری پور کما اخبر به صلی اللہ علیہ وسلم اتھ پٹھ زن نبی صلی اللہ علیہ وسلم فرمو. قال العلماء المراد بالکنزین الذهب والفضه تبا یم زن یم ز خزان اتھ حدیث سے اندر آو ون اوتی تو کنزین امش مراد سون تو چن. والمراد کنزا کسرا کسرا و قیصر اور امش مراد کیسر و کسر یم خزان ملکی العراق و شام یم عراق است شامس ز بادشاہ اس عراق است شامس یم ز بادشاہ اس کیسر تے کسرا امش اینی خزان مراد. فیہ اشارہ امام نووی فرمان ات حدیث اس مچ اوکن تے اشارہ الى ان ملک هذه الامه يكون معظم امتداده فی جہتِ المشرق والمغرب کہ یم امت بادشاہت یزن چھ اکثر حصہ وات سو مشرقس کن تو مغربس کن کیاز پیغمبر صاحب فرمو حتی رائے تو مشارقہ و مغاربہ وہا کذا وقع دبا یہ گو برابر. و اما من جہتِ الجنوب و شمال فقلیل بالنسبتی الى المشرق والمغرب دبا مشرق و مغرب اعتبار یلی سوچو تل چھ جنوبس تو شمالس کن اسلامش یا مسلمان ہی سلطنت واریا کام. وصلوات الله وسلامه على رسوله الصادق الذي لا ينطق عن الهوى ان هو الا وحي يوحى يم شما ادنا امام نووي رحمه الله عظيم الفاظ نبي صلى الله عليه وسلم پر درود سلام سوزن زن اجتماع ادنا خوشي هو اظهار کر مسرت کے اظهار اطمینان کے اظهار اور ورنت الصادق پیغمبر صلی اللہ علیہ وسلم یعنی برابر یتیمو فرمو تی گو یل اخ امتی یل اخ عالم دین وشکی یہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو تی گو باضب پہ پات دنیا اندر سو گسی خوش سو ونی کہ اللہ تعالیٰ سوزن درود سلام پیغمبر صلی اللہ علیہ وسلم پہ تمو کو صحیح فرمو. قول صلی اللہ علیہ وسلم فیستبیح بیضتهم ای جماعتهم و اصلهم دبا امز ہسا مراد کی سو کیا کرتی ہیں جماعت خط آند ہیت ہاں مولو سان کرتی من خط ول بیضا ایزن العز والملک دبا بیضا ش اصلا ونن عزت استے مملکت استے بادشاہت استے یلی او حدیثس مس کی یستبیح بعزتہم اما شو مراد کی آندھر گسن نہ ختم گسن کی. قول سبحان و تعالی و انی قد اتیتک لامتک الا اهلکهم بسند عامه ای لا اهلکهم بقحط یا امهم بسنه یوزن لفظ شنا سنه اما شو مراد قحط یعنی بکرک نہ تم حالات کن قحط سیت یا امہم یس تمام مسلمان بھائی ایک وقت قحط کی نہ بل ان وقع قحط فیکون فی ناحیت یسیرہ بلکہ اگر قحط کن سات واقع گو تھی سو آسے لکٹ سیسا سندہ بالنسبتی الى باقی بلاد الاسلام باقی یمزن اسلام ایک شہر آسن تمو بنسبت آسے قحط کام ہی حصہ پہ فَلِلَّهِ الْحَمْدُ وَالشُّكْرُ عَلَى جَمِيعِ نِعَمِهِ اللہ تعالیٰ سے سن حمد تو شکر تو سانہ تیندن تمام نعمت دن. قولو صلی اللہ علیہ وسلم استعلت ربی ثلاثا فعاتانی اثنین الى آخره هذا ایزا من المعجزات الظاہرہ فرمان یہ ظاہر معجزات و اندر یہ تھی کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمو میں امان گروہ بستے چیز تیم کرمی ز عطا متنس کنی مو اس ایک ساتھ بے واپس حدیث سوی اکوئی صحبان سندھے روایت البتہ رواتن مز یا سندھے مز تھوڑا مزدار بحث. امام مسلم رحمہ اللہ فرمان وحدثنی زہیر بن حرب
وإسحاق بن إبراهيم ومحمد بن المثنى وابن بشار جيت صور أستاذ قال إسحاق أخبرنا طبعا إسحاق بن إبراهيم من أخبرنا وقال الآخرون حدثنا باقي تريمون حدثنا ها جو أتن وشي أتن أشترى فكري إمام مسلم رحمه الله يشي إسحاق سني ألفاظ دي محفوظ تاون هم ترين هيد ألفاظ دي محفوظ تاون أجيش ترى فكري كي مهدسين كرام وكودا شي حديث كيس بارس مز احتياط كورمو حفاظة حديث كودا شك احتمام كورمو طبعا حدثنا معاذ بن هشام قال حدثني أبي عن قتادة عن أبي قلابة عن أبي أسماء الرحبي رحبي عن ثوبان أن النبي الله صلى الله عليه وسلم قال إن الله تعالى زوالي الأرض لكن أن الله تعالى هنكر جمع من كدر زمين حتى رأيت مشارقها ومغاربها وآتاني الكنزين الأحمر والأبيض ثم ذكر نحو حديث أيوب عن أبي قلابة تبا پاتمون بر ابر باقی حدیث جو تو یت پٹن ایوبن کا روایت ابو کلاب اس نش یہ دنا شو ابو کلاب اس نش کرا روایت کا تا دا وحدثنا ابو بکر ابن ابی شیبہ قال حدثنا عبد الله ابن نمیر ابو بکر ابن ابی شیبہ تبع عبد الله ابن نمیر تحویل وحدثنا ابن نمیر واللفظ له قال حدثنا ابی قال حدثنا عثمان ابن حکیم قال أخبرني عامر ابن سعد عن أبيه أن رسول الله صلى الله عليه وسلم أقبل ذات يوم من العالية كأجدو أي رسول الله صلى الله عليه وسلم أوالي مدينة كي تعرفه عالية شمراد مدينة كي هرمي علاق كي تعرفه يبير آز شا أوالي شونا تحت أريز يبير آز مسجد بلال شا حتى إذا مر بمسجد بني معاوية يوتام پیغمبر صاحب مسجد بنو معاویہ سنشن و دخل فركع فيه ركعتين تم سای تاس مسجد اندر اور زرا کس پر وصلینا معه اور اس پر تم سید نماز ودعا ربه طويلا اور پیغمبر صاحب قربان اس کال اس پن سر بازار پر ثم انصرف الينا قد فير اس کو نہ فقال قد فرمو صلى الله عليه وسلم سالت ربي ثلاثا ممن پن سر بس تری چیز فَعَتَانِ اثْنَتَيْنِ وَمَنَعَنِ وَاحِدَةً زِچِز کرنم عطا آخ نکی سألت ربی اللہ یهلک امتی بِالسَّنَةِ فَعَتَانِيهَا میں مونگ پانیس رب بس کی مین امت کرزن کہت ست حلاک کی فَعَتَانِيهَا اللہ تعالیٰ نکور میں سو چیز عطا وَسَأَلْتُهُ اللہ یهلک امتی بِالغَرَقِ فَعَتَانِيهَا میں مونگ سے میانی رب مین امت کر زن گرک ست حلاک کیا سہلاب ست حلاک کیا تم کول میں سوچی جاتا وَسَأَلْتُهُ أَلَّا يَجْعَلَ بَأْسَهُمْ بَيْنَهُمْ اور میں مانگے ہو رب اس کی یمن اس گسن پان میں جنگ کرن کی ہی یمن گسن پان میں لڑے روزی کی ہی فَمَنَعَنِيهَا مگر یہ کور نمن رب بناتا کی تب نمن سا پان میں روزی یمن جنگ گسن وحدثناه ابن ابي عمر قال حدثنا مروان ابن معاويه عن عثمان ابن حكيم الانصاري قال اخبرني عامر بن سعد عن ابيه انه اقبل مع رسول الله صلى الله عليه وسلم في طائفه من اصحابه ايش عامر بن سعد كرم بيان بنس مجلس نش يعني سعد بن ابي وقاص طبعا كت ميون باب سب يعني سعد حساب اكذا پیغمبر سبن سے اقبل مع رسول الله صلى الله عليه وسلم پیغمبر سبن سید آو فی طائفت من اصحابی ہی صحابن ہی جیسے کہ جماعت سے کہ نفر صحاب من فمر بی مسجد معاویہ بری معاویہ بمثل حدیث ابن نمیر دبا پتسا درائیت مسجد بن معاویہ کین ایم پچو حدیث تیوتی ابن نمیر سنس روایت چھے یہ مکلو اس ماتن اس یم ایک حدیث یا منو یم ایک بابو کہ اس مز یاو کہ پان مے روز لوکن جنگ جیری بیاخت باب پروش باب اخبار النبی صلی اللہ علیہ وسلم فیما یکونو الی قیام الساعة اچھا جو سیسے ایم بوٹ پرنس باب شیئن باب ایم تل چی وارے مسئل ترن اس تیم علاوہ تی فکری امزر امام نووی رحمہ اللہ فرمائی آکو یہ کہ یہ احادیث ظاہر معجزات پائے گا پیغمبر صلی اللہ علیہ وسلم
بیاکھ گوٚو کہِ یہِ حدیٖث مُبارک چھِ اللہ تعالیٰ سٕنٛدِس قۄدرت کٲملَس پٮ۪ٹھ دلالت کَران. اللہ تعالیٰ چھُ یہِ قۄدرت کہِ رُب العالمیٖنَن کٔر زٔمیٖن جمع سَمیٹٕن پیغمبر صٲبَس خٲطرٕ. اَتھ رِوایتَس اَندَر چھِ پیغمبر صٲبَن ہِنٛز فضیٖلت تہِ شرف تہِ واضح گژھان کہِ تِہنٛدِ خٲطرٕ آیہِ زٔمیٖن سَمیٹنہٕ. پَتہٕ چھُ موجزی کہِ تِمو وٕچھ زٔمیٖنٕکۍ مشارق تہٕ مغارِب. اَتھ رِوایتَس اَندَر چھِ یہِ چیٖز کہِ نبی کریٖم صلی اللہ علیہ وسلمُک دُعا ترٛےٚ چیٖز مٔنٛگِکھ. یہِ چھِنہٕ ضروٗری اللہ تعالیٰ کَرِ تِمن ترٛٮ۪نوَے چیٖز عطا. گوٚو اگر أسۍ کُنہِ ساتہٕ اللہ تعالیٰ ہَس دُعا منٛگو ییٚتہِ منٛگ پیغمبر صٲبو ترٛےٚ چیٖز, زٕے آیہِ دِنہٕ, اَکھ آو نہٕ دِنہٕ کِہیٖنۍ. اگر أسۍ تہِ کُنہِ ساتہٕ دُعا منٛگو, بامبرُن گژھِ نہٕ اِنسان کینٛہہ, تَملُن گژھِ نہٕ کینٛہہ, مےٚ منٛگ دُعا مےٚ کیٛازِ گوٚو نہٕ سورُے عطا. یہِ چھِنہٕ ضروٗری سورُے گژھِ عطا. اَتٮ۪نَس تُل بیٛاکھ اَکھ چیٖز فِکرِ کہِ دِنہٕ وول چھُ اللہ تعالیٰ, پیغمبر صٲبَن چھُنہٕ پانَس تامَتھ دیُن یا ہیوٚن کانٛہہ چیٖز کینٛہہ. یِتھ پٲٹھۍ زَن اَڑٮ۪ن لُکَن خیال چھُ کہِ شاید چھِ نبی صلی اللہ علیہ وسلم سٲرسٕے مٲلِک. پیغمبر صٲبو فرمو مےٚ آیہِ زٕے چیٖز عطا کَرنہٕ, ترٛیٚیِم آوُم نہٕ عطا کَرنہٕ کِہیٖنۍ. گوٚو دِنُک طاقت چھُ اللہ تعالیٰ سٕے یوت. بیٛاکھ اَکھ مَسلہٕ تُل فِکرِ کہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوٗتاہ ٲسۍ رفیٖق تہٕ شفیٖق ییٚمہِ اُمَتٕکۍ کہِ تِمو مون گۄڈَے دُعا ییٚمہِ اُمَت خٲطرٕ کہِ یِم گٔژھ نہٕ گژھٕنۍ قحط سٲلی سۭتۍ ہلاک, یِم گٔژھ نہٕ گژھٕنۍ گَرکہٕ سۭتۍ ہلاک, یِم گٔژھ نہٕ گژھٕنۍ پانہٕ ؤنۍ جنٛگو جِدال سۭتۍ ہلاک. مگر زٕ چیٖز آیہِ عطا کَرنہٕ, اَکھ چیٖز آو نہٕ عطا کَرنہٕ کِہیٖنۍ. اور بیٛاکھ اَکھ مَسلہٕ چھُ اَسہِ ییٚتٮ۪ن اَسہِ فِکرِ تَران کہِ اِنسان گژھِ یِمو ترٛٮ۪نؤنی ہلاکَتو نِش پَنُن پان بَچاونٕچ کوٗشِش کَرٕنۍ. قحط سٲلی آسہِ تہِ یہِ گوٚژھ تدابیٖر کَرُن یُتھ نہٕ یہِ قحطُک شِکار گژھِ. نار آسہِ, جنٛگو جِدال آسہِ, یہِ گوٚژھ تدابیٖر کَرُن, احتیاطی تدابیٖر یُتھ نہٕ یہِ نارُک شِکار گژھِ یا یُتھ نہٕ یہِ جنٛگو جِدالُک شِکار گژھِ. بیٛاکھ باب پَرو أسۍ, بابہٕ اِقبال نبی صلی اللہ علیہ وسلم فی ما یکونُ الی قیامِ الساعہ. پیغمبر صٲبو دِژ خبر تَمہِ ساتہٕ یہِ کینٛژھا قیامتَس تام گژھن وول چھُ. اِمام مُسلِم چھُ فرمان حدثنی حرملہ بن یحیٰ التُجیبی, مےٚ ہسا ووٚن حرملہ بن یحیٰ التُجیبیَن, قال اخبرنی ابن وہب, دَپان اَسہِ ہسا ووٚن حدیث ابن وہبن, قال اخبرنی یوٗنُس عن ابن شِہاب ان ابا ادریس الخولانی کان یقول ابو ادریس الخولانی اوس وَنان, قال حذیفۃ بن الیمان, حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ ہسا فرمو, واللہ انی لاعلم الناس بکل فتنۃ ہی کائنہ. اللہ تعالیٰ سُنٛد چھُم قسم, حذیفہ بن یمان چھُ رازدار رسول اللہ صلی اللہ علیہ وسلم, أمِس چھُ لقب یِوان وَننہٕ, یہِ ہسا چھُ رازدارِ رسول. حذیفہ فرماوان اللہ تعالیٰ سُنٛد چھُم قسم کہِ بہٕ چھُس ہر تَتھ فِتنَس وٲقف, ہر سُہ فِتنہٕ زانان, تَتھ مُتعلِق علم تھاوان یُس گژھن وول چھُ, فی ما بینی و بین الساعۃ, وٕنکیٚنَس میانہِ ییٚمہِ وقتہٕ پٮ۪ٹھ قیامتَس تام, وما بی الا ان یکون رسول اللہ صلی اللہ علیہ وسلم. دَپان مےٚ نسا ٲس نہٕ خبر سِوایی یہِ چیٖز کہِ ییٚلہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلمو اسرا الیہ فی ذلک شیئن, ییٚلہِ تِمو مےٚ اَتھ بارَس اَندَر کینٛژھا ووٚن, لم یحدثه غیری, یُس نہٕ تِمو مےٚ بغٲر کٲنٛسے فرمو. دَپان مےٚ آسہِ ہا نہٕ کِہیٖنۍ پَتہ اگر نہٕ مےٚ اَتھ بارَس اَندَر پیغمبر صٲبو پوٗشیٖد پٲٹھۍ آسہِ ہا تہِ کینٛژھا فرمٲیِتھ تھوٚمُت یہِ نہٕ تِمو مےٚ بغٲر ووٚن کٲنٛسے. تَوَے چھِ أمِس وَنان یہِ ہَسا چھُ رازدار رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ولاکِن رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال, بلکہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو, وہو یحدثُ مجلسن, ییٚمہِ ساتہٕ تِم حدیٖث ٲسۍ بیان کَران أکِس مجلِسہِ اَندَر, اَنا فی ہی, بہٕ تہِ اوسُس تَتھ مجلِسہِ اَندَر, اَنِل فِتَن, فِتنَن مُتعلق ٲسۍ پیغمبر صٲب صلی اللہ علیہ وسلم بیان کَران. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تَتھ حدیٖثَس اَندَر, وہو یعد الفتن, ییٚمہِ ساتہٕ تِم فِتنَن ہُنٛد ٲسۍ تذکِر کَران, اَکہِ اَکہِ ٲسۍ گٔنٛزرَن فِتنہٕ, مِنہُن ثلاثٌ لا یکدن یزرن شیئا, تِمو فِتنو منٛز آسنو ترٛےٚ فِتنہٕ خطرناک یِم نہٕ تقریٖباً کُنہِ چیٖزَس ترٛاوان. لا یکدن کادا یکادو افالہِ مُقاربہ اَندرٕ, یعنی گژھن وول آسہِ, لا یکادو گوٚو کِہیٖنۍ آسہِ نہٕ گژھن وول. وۄنۍ ییٚمہِ ساتہٕ وَنو لا یکادو یزرو, گوٚو کِہیٖنۍ ترٛایہِ نہٕ, کِہیٖنۍ ترٛایہِ نہٕ. اور لا یکدن کیٛازِ یِم چھِ ترٛےٚ, لا یکدن یزرن جمع غیر عاقل صفت چھِ مونس, لا یکدن یزرن شیئن,
تمسا تراون كون شيزا سيالكي ومنهن فتن كرياه الصيف ورتمو ما شو كين فتن تيم يم ملب يميز صيف كي بهار كي امي هويك بجاس كرياه الصيف منها صغار ومنها كبار باتش كين فتن لاكت كين فتن شي بيت قال حذيفة فذهب أولئك الرهط كلهم غيري حذيفة فرمان يمو صحابو یہ حدیث بوز پیغمبر صاحب نشن تم سری گزرے یا تم سری درا یہ میں دنیا برود اس پاک کونت موجود لہذا میں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ حدیث محفوظ اور یہ تن سے کو اس واپس اگر اس پھیرو اتنا سامی یہ چیز ذہن سے اندر تھی حذیفہ یمسر فرمان چھو وما بی الا ان یکون رسول اللہ صلی اللہ علیہ وسلم اثر الی فی ذلک شیئا لم یحدثه غیری ولکن رسول اللہ شنس ولكن رسول الله او اس کو جیت معنی نیت جیت ہیں عبارت اس کہ حذیفہ فرمان میں سے ون پیغمبر سے وہ کا الگ چیز ہے کہ یوس نے بدل اس کے ایسا کون متی بلکہ تیمو اس فرما ایک دا مجلس اندر بجو اس استاد مجلس میں مگر تا مجلس ان باقی سے تھی تیم در سیری یم دنیا برود اس پاس تا وہ ہے کہ میں او تیم حدیث پڑھا یہ تھا کو اخ معنی ایم پر فرمان وحدثنا عثمان ابن ابی شیبہ و اسحاق ابن ابراہیم قال عثمان حدثنا وقال اسحاق اخبرنا ايش فرق کر امام مسلم عثمان ون حدثنا اور اسحاق بن ابراهيم ون اخبرنا كم جرير عن الاعمش عن شقيق عن حذيفه یہ حدیث تو حضرت حذيفه رضي الله تعالى عنه قال قام فينا رسول الله صلى الله عليه وسلم مقاما اگدا بس پیغمبر صاحب احسان تشریف تو ما ترك شيئا يكون في مقامه ذلك الى قيام الساعه الا حدث به كان شيء تروخ نسو ما ترك شيئا كان شيء تروخ نسو يكون في مقامه ذلك الى قيام الساعه يستهند تود وقت نبر قيام تستامت واقع غسن ولش الا حدث به سوى يك سوتو پنن صحابن سوري بيان كده یہ کیسا گسن بول حفظه من حفظه و نسیه من نسیه یہ مس یاد تو تھا ان تم تو یاد یہ مس مشید گو تو تم اس گو مشید قاد علیمہ اصحابی هؤلاء حذیفہ فرمو میں نے نیمن سار نسیتین چپاتا تیم حدیث ہاں یا تیم فت و انہو لیکون منہ الشی قد نسیتہ فاراہ فاذکرہ حذیفہ فرمان رضی اللہ تعالیٰ عنہ وَإِنَّهُ لَيَكُونُ مِنْهُ الشَّيْءِ دبا کون سات چاہ سن تیمو فتنو مز کا فتنے قد نسیتو میں چاہ سن مشید گو مور فَأَرَاهُ مگر بیل چو سو بچن ماحول اس میں سماج اس میں فَأَذْكُرُهُ مش یک دم یاد پیاون دبا مش پیاون یک دم یاد بشو زبن ہے اشنا سوی فتنے یک مدلک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وڑے تھے فرمائی کما یذکر الرجل وجہ الرجل اذا غاب عنہ ثم اذا راه عرفه دبا یہ پڑ اخ انسان چھ بیس انسان سو چہر مشراو مشت چھ گسن یل سو واری ہس کالس دور چھ روزن تمس نشن امی چھ گسن مشتی یہ چہر البتہ یاد یو چھ روزن ذہنس نو سوس یو ہا ثم اذا راه عرفه پات یو سی امی سی بوت چھ بیون تی امی سی بوچن چھ یہ مس یک دم پرز ناون کتر چھ گنس پھلائن اہنس بو چھ سوی دبا ایتھے پٹن چھ کین فتنہ تیم مے چھ گوڑ گسا مشت ہا مگر پات کتی بو نیبر شوس وچن سو فتن مے شیک دم بیونیا وحدثنا ابو بکر ابن ابي شيبه قال حدثنا وقيع عن سفيان عن الاعمش بهذا الاسناد الى قوله ونسيه ومن نسيه ولم يذكر ما بعده دبا تاس اند دویمس روایت اس مو چھ بزن اعمش سن روایت چھ تاس مو چھ صرف نسيه ومن نسيه استم تاس مو چھ ام پادک الفاظ کہ وحدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة ام بچ ما مسلم دویم سنن تبا وحدثني ابو بكر بن نافع قال حدثنا غندر يقول يا محمد بن جعفر قال حدثنا شعبة يقرا لي شعبة عن ادي بن ثابت عن عبد الله بن زيد عن حذيفة انه قال اخبرني رسول الله صلى الله عليه وسلم بما هو كائن الى ان تقوم الساعه میں سمجھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم سری چیز یہ کیسا قیامت اسلام گسن وول چھو
فما منه شيء إلا قد سألته دابا يستك كان شيء زاوس فتنا متعلق سوش ما بايغ مرس بس بروس إلا أني لم أسأله البتا ما بروسن تمن يي چیز ما يخرج أهل المدينة من المدينة كي مدينة كي لوكر كسا چیز كاري مدينة مز نيبر كيام تس كريب نيران مدينة لوك تي مدينة مز نيبر دابا من سرود ياد يبو پرسا بايغ مرس بس مدينة كي لوكر كسا چیز كاري مگر باقی پرسما سورے امہ پتہ بیاکھ اکھ سند وچھ یس یہ چھنہ زِ ادی بن ثابت ادی ابن ثابت یہ تھے جو تو ذہنس مزہ امہ پتہ بیاکھ اکھ روایت حدثنا محمد ابن المسنى قال حدثنا وهب ابن جرير اخبرنا شعبہ بهذا الاسناد نحو وحدثني يعقوب ابن ابراهيم الدورقي وحجاج ابن شاعر جميعا عن ابي عاصم جما مسلم بیا حدیث کرے روایت یعقوب بن ابراہیم دورقی سن روایت سشوانا حجاج ابن شاعر ان کی روایت دون وش کر ابو عاصم نش قال حجاج حدثنا ابو عاصم قال اخبرنا ازرہ ابن ثابت قال اخبرنا الباب بن احمر قال حدثني ابو زید یعنی عمرو بن اخطب قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم الفجر دبر پیغمبر صبح پڑھا اس نماز فجر وصعد المنبر اور امپت ان تشریف اشرف منبر اس پہ فخطبنا قد تو خطب حتى حضرت الظهر برابر جو تو تام خطب یتام ظهر نماز فنزل فصلى پات تشریف ان منبر پر بون امپت پر ظهر نماز ثم صعد المنبر پات کھت منبر اس واپس فخطبنا حتى حضرت العصر پات جو تو خطب یتام برابر عصر ہو ثم نزل فصلى بعد وہ واپس اور پر بے نماز نے عصر ثم صعد المنبر فخطبنا حتى غربت الشمس بعد آئی منبر اس پیٹن واپس اور جو تو خطبہ یتام آفتاب غروب گو فاخبرنا بما هو بما كان وبما هو كائن فاعلمنا احفظنا تب پای عمر سب تو سوری خبر دیت فاخبرنا خبر دیت بما هو بما كان تمیش یہ کیسا پاس کن گومت چھو وبی ما ہوا کائن اور یہ کیسا بھونٹ کن فتنہ اندر گسن وول چھو فآلمونا لہذا اسمہ چھو ساری کو زیادہ فتنہ ہند معاملات زانن وول سو احفظونا یس اسمہ زیادہ حفظ تھاون وول یہ مسیوتا یاد رو سجوتا عزبارس اندر علم تھاون امام نووی رحمہ اللہ فرماؤن اخبرنا البا بن احمر قال حدثنی ابو زید اما البا فبعین محملہ مکسورہ ثم لام ساكنة ثم با موحدة ثم ألف ممدودة وش كيف بدن سامجو إم كأيش بوش من زمان اسمه زي زيارة سفر تراون كهين كبر أثما بريها كا غالبا أثما بريها كا ألنا يا أثما بريها كا غاليا ها تاوي بورن فا أينون مهملة أين شو مهمل كأيش مسات ما أين ليخو أم سات تزن ماين كأيشو غاينون فيورشون كهين تاوي بورن مهملة يعني بغير نقطة كي مکسورہ اصلا چی زیر علبا علبا شنکی ثم لام ساکنہ دبا پات چو لام اگر سو ساکن ثم با موحدہ دبا پات چو با یا اکوی فیو موحد گو آئیتے نس اک فیو یا شنکی ثم الف ممدودہ دبا پات چو الفی ممدود یعنی پات چو الف اس پیٹھ کے حمز و احمر آخره را دبا یوزن البا بن احمر اخری حرف شت را اینه زی شونه کی یا نون شونه کی یا قاف شونه یا ری بیگا لفظ شون یا لکوٹی شون کای زم سات بونٹ لکھن اس یم سیما بدل پٹ لفظ لکھن تو ونن اخر را و ابو زید هو عمرو بن اخطب بالخاء المعجمه دبا ابو زید شت مشنا عمر بن اخطب اخطب شو خا معجمه معجم کو پھر بول جید داری فکری محمل گو یتن فیور شو کین موجم گو یت فیور یعنی یتن کا عمر بن احتب بن بن اختو الصحابی المشهور دبا یاس شو مشهور صحابی قوله عن حذیفه كنا عند عمر وذكر حديث الفتنه وقد سبق شرحه تمام امک شرح شو پاس کنه مزرومت فی اواخر کتاب الايمان کس اخر است